الله اكبر الله اكبر یوشپو ولار دے سیدنا علی المرتضی نوجوان دے لسکال عمر دے اچھا چھ سوال کرے خپل جواب لدی خود انتظارو زنانو کی سیدنا خدیجہ وا سڑو کے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو دے نوجوانانو الکانو کی وڑو وڑو معصومانو کی لسکا لعمر میں دا حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نو دے نمشپا دا آقائی نامدار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ تولار دے جاری مانز کی علی المرتضی ورطراغ ورطوی فدہ کابی و امی زمامو رو پلار دی تان قربان شی اید اللہ حبیبا دمر دی اجلل ننتاکل جڑلی ندی حضور علیہ السلام تپوس کی اید کا کازویا اید کا کازویا جاڑم پا دی باندی بار خلق تا ایمان پیشکو ما کور کم سگ نمانی کور کم راسر سگ اقرار نکی سیدنا علی المرتضاوی ما اخوا دی خوا اولی دل پلار می اود دے ما تا نبی علیہ السلام فرمائل ما ترا نیز دیشا و ازور نیز دیشو ما تے فرمائل اید کا کازویا خلق خوب تا تا دوڑو کی پا نظر باندی گوری خو زما وزیر جوڑ شا زما مشیر جوڑ شا زما معاون جوڑ شا علی المرتضاوی اید اللہ حبیبا مالمو قرا کا چپلار نمشور و اخلم نبی علیہ السلام تو فرمائل اید کا کازویا مشوریم اخلا چھ خبر مشورو تراغ للا کانے ور باندی کی دا زکا چستا پلار زماتر دے ماسری میندا زماتی رہتا ان کی کچھے تا تپلار لدا خبر ہو کی ستا پلار بے پبدو باندی امنی ستا پلار بزما سرتا ان پری دی فلحاظا وعلی شیر خدا خوخدی کی ایمان روڑی بغیر مشوری روڑا وی لک سات پارا شاتر آغلب زرمی دادے چپلار را پاسو ما واپس را تحیار آغللا چتا تستا جانانوی چپلار مپاسوا واپس را لمخواتے کی ناستما وزما مورو پلار درن قربان شا زر زر را تا اوایا سرا تا اوایا دغ کلمہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ ابوبکر صدیق رضی اللہ عنہ پس دویم نوجوان دویم گل دویم دروازہ جنت دویم دروازہ علم حضرت سیدنا علی المرتضی دے لسکالا پلاری بیس طرح کے آرام کی موری اددا رونے اد پرات دی دخ کلی آران سرے ازیشو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چکل علی شیر خدا تا دا اللہ دا وحدانیت خبر اکڑلا اغی ووری دلا وی منلا نبی علیہ السلام زانترانیز دیکو ورطوی دا کاکازو یا مبارک تشا بہرحال یو خبر در تکم منا تے ازلی تلیو دا منا پا دے میدان کے پلار لا تر اس پوری خبر ندے دا علی سے پا ایمان باندے دوی آل تا تلی دی سیبا آو نبی علیہ السلام دا منزونو دا کم کیفیت سرے چھ منکو دا کیفیت دا نبی علیہ السلام دا معراج نبات شوئے دے انشاءاللہ اگر تفصیل سر بے خبر اکم خو نبی علیہ السلام دا نبوت نبات دیکھ دو روایت دی یو روایت دا دے چھ نبی علیہ السلام با دو رکات دا سار کول دو بے دمازی گر کول پٹو لورس کی بے سلور رکات منس کولو یو روایت دا دے چھ نا امدغ ہے ات سر منس کولو خدا دا نبی علیہ السلام اقا حدیث دا جبرائیل امین چھ جبرائیل علیہ السلام یو ذل راغے او دا بیت اللہ شریف نبہر دا زید ابن ارقم کور سرائی ما تا ادرے دلو او دا اخپل پوندے پا دزمک باندی او احلا جبرائیل امین دزمکی نا اوبرا او خوٹ کے دلے جبرائیل امین کی ناستو او ما تاوی دا قرنگی با اودس کے نلوم بیراتا دا اودس طریقہ او خودلا دا اودس طریقین بعد
بیا راته ټول طریقه دا اوس چې برابر کړه نو بیا ادرې دلو او بیا د منځونو طریقه راته وخودله. نو نبی علیه الصلاه والسلام وی ما ته زما معلم په منځونو کې هغه جبرائیل علیه الصلاه والسلام. بہرحال دو رکاته یا سلور رکاته یا پم دغه اثر خو بہرحال دا اختلافی مسئلہ دا. غرض میں دا چی دی دا مازگر حصہ دا ولار دی پا مانزہ باندے جناب رسول اللہ مولار دے و علی شیر خدا مولار دے دورا ولار دی منسکے ابو طالب سے بیس رہ تلے پا سفر باندے دادا سے اڑان دے تلے اگر ورطوی پلار میں لارو دا منس بہو کو دی خواخائی بیانا وقت نشی پلار با مراشی وقت خبر ندے. نبی علیہ السلام وی ډیر خدا نبی علیہ السلام ادرے دلو علی شیر خدا مر سر ادرے دلو ابو طالب سب شاہ ترا روان دے او عزیزانو کلاچ قریب راغے علی شیر خدا او رحمت للعالمین میلوم برکات تلاڑل ابو طالب سب داسی ولار دے گوری دزوی حالم معلومی او درار حال خورت معلوم دے دیر سات بعدو ابو طالب سے مخ کی ناراضی علی شیر خدا سیدنا امام الانبیاء جناب محمد رسول اللہ من دوڑا فارغ شلو چکل دا مانزر فارغ شلو ابو طالب سے دمر حیا کی دمر ادب و احترام کی ابو طالب سے دا سناس تو خو چکلے دو بچی دو مانز دو وقت دو سلام تیم را گئے ابو طالب سے مخت دا سوارو لو اخوا دی خوایزان مشغول کر لو پدید پارا چی زما بچی خو زمانہ پٹ لگے دے اسی نچی زور تا اویم چی داوالی زما بے دبی ان کی فلحاظہ زانت بے کی نوما بے بتی نزانت تپوس کو ما عزیزانو ابو طالب سے بلاڑو کلچ ددی دوارو گلانو سرمی تریو زے کیگی علی رضی اللہ عنہ پویشو چیر لگا چی پلار ملی دلے بس علی رضی اللہ عنہ ورتا ویر ماول دا شلی چی حل ورتا ویم بیا بغلیشم بیا حلویم بیا بغلیشم خو بس یر ارادمی دکولو خو میں نکڑا مال چھے نکم حال ورطا نویم کہ دن اخبرتا پوزکو بے بورتا ہوئے وی کور دا دشپی رالو وی دشپی چھے رالو نوی جعفر رضی اللہ عنہ دا علی سے برور دے وی اغیم راوستو گلتا کینا زیم وی غلی بوت للم نبی علیہ السلام خوالتا دی علیکہ وی خبر در تا کم علی خو گورے اغتب نوی جناب رسول اللہ تا خا تا تا یو خبر کم اغتب نوی لکہ بی اغا خب کی وی مال چھو ایرا تا بابا وی چھ خبر ادا دا چھتا سکول دا منا پاگا میرا کی ولاروی پدی گونڈو با دلاس کی خودو اخکتا بشوی برا بشوی بیا بلان دی سجدی تلاری دا سشو ورطو اے بابا جانا دا اغی رب تا آوازو دا اغا خودی تا دا گختنو زریع دا اغی خودی نا دا فریاد او زریع دا اغا خودی سرا دا رب جوڑولو یو وسیل دا و بابا جانا پٹا باندھ کی گنا ما ایمان راوڑے پا جناب محمد رسول اللہ باندھی زان تیرا نزدی کو ورتوی و بچیا مبارک دشا وزویا مبارک دشا دیر زما ورار پا حق پیغمبر دے اے زما بچڑیا خدے چید بلچا خبر دی من لی ندا تندی باندی اخکل کرلو جدی پدی خبرو باندی می رحمت للعالمین خبر شو پا منڈا باندی راگے چالی سے بخپل پلار پا تندی باندی اخکل کرلو دی ورت کی ناستو ورتوی ایک آکا جانا زید ایمان راوڑے دے ورتوی آورار جانا استا مبارک شا علی رضی اللہ تعالی عنہ مبارکی انہی علو ورطو یا رسول اللہ دعالی پلار شا دعالی پلار شا دعالی رہنما شا دعالی شیر خدا لا سرا و آغستو او دا جناب محمد الرسول اللہ پتلی مبارک باندی کی خدا ورطو آپ چھوڑیا اے زمان گران زویا خیر دیکھ زمان دی خدمت و خراغے ما نسترگی پٹے کا خو گرے داد کا کازوی دی دی خدمت کوا دی احترام کوا دی اخپو مبارکو دخورو
گرد زان جوڑ کا ابو طالب سے برتوی دے دخ پو گر زان او گر زوا زما اور ار در نہ خپنشی جعفر رضی اللہ عنہ امام دا خبر اورے دے بس زڑ کے خمر ال ما خمر ایمان نہ دے راوڑے یو سور از تیرے شوی زو علی شیر خدا دا سے سفر باندې تلیو دوالا ورونو ما تا بوزگل چرا ورورا تا چی دا ایمان راوڑلو دا سنگ طریقے سر تا ایمان راوڑو اگر طریقہ ما تا مخایا اگر نقشہ ما تا مخایا چی دا جناب محمد الرسول اللہ زولی تزان اگر زوم علی شیر خدا وی ما ور تا اوفر مائل رورا دا خوڑی را آسان طریقہ دا زما استاد کاکا زوی خو زما استاد ترونو خوا پکڑے زما استاد کاکا زوی خو زما استاد کاکا زامرو در دولے زما استاد کاکا زوی تخو زما استاد ترونو اغا سویلی دی جی زما دا کاکا زوی بار دغی خبر اظہار نشی گولے زما دا چاچی حال تا تا معلوم ندے دا ام جمیل حالو گورا جعفر رضی اللہ عنہ ہوئی منگ دوارا پا سفر باندیو ماول چا خدای داش پا بکلا دا ورز بکلا پا تیارا باندی بدلی گی چا زم بیا پنی مشپا کی دا جناب رسول اللہ جولی تزانو غرزوم یا اللہ منگ تول دا رحمت للعالمین جولی تا اورس و خدایا خدایا نن منگ سرفرس نلرو اللہ منگ پا دی زمکا باندے نن یتیمان و یسیرانیو اللہ دا نبی دین منگ تا ننس کروٹے دے خدایا خدایا نن زمن رہنما پیدا کا اللہ منگ بانے لاس ایخودن کے پیدا کا جعفر رضی اللہ عنہ مبارک شپیتا ہوئی چا خدایا دا اگدا ارز بکل شپکی گی پا ما بانے با دا شپی سادر کل را گوڑی گی چی دا جناب رسول اللہ حی اتا او دا حقیم غیق لزان ارسوم وی بیا ما بانے شپن سبا کی دلا لارم بیت اللہ تا جناب رسول اللہ مبارک التا عبادت کولو زور تخواتا ورغلم جناب رسول اللہ دیر اگدا سجدہ اکڑا اور رحمت للعالمین پا دی سجدہ کی او جڑل چی یا رب اے رب داد مکی والا خلق خدای دوی خوزان ند نوح علیہ السلام قوم جوڑ کو یا رب زور تستا خبرکم ستا دعوت ورکم ستا ربوبیت ور تخیم دوی ما پکان اولی خدایا دوی ما پکان اولی ما تا لوٹی ما تا جولے کی گندو نرہ گرزی رب زخو ور تستا توحید رسوم دے دعا نباد جعفر رضی اللہ عنہ مبارک اخوا دی خوا اولی دل جناب رسول اللہ ترانی زدیشان ولتو یا رسول اللہ یا حبیب اللہ یا شفیع المذنبین دا اغمی زاب رحمت تے دا غزے کی تا دا ابو بکر سرا سخبر کری دا ورد او فرمائل ابو بکر تماد دی زینا دا اللہ وحدانیت خود لے دا اللہ ربوبیت خود لے دا اللہ یوالے مورت خود لے جعفر پا جڑاشو و یا رسول اللہ یا حبیب اللہ ما در تزان غرزو لے دے اگا کلمہ چی ابو بکر تا دی خولی دا اگا اسلام چی جناب علی شیر خدا تا دی خولے دے اگا توحید چی زماترون وربان دی پکارو ویشتلے اگا توحید چی مکی والا رد کرے دے زا آغی تا طالبی ما آغا بھی مطلوب دے یا رسول اللہ زر زر دی ایمان کلی مرات آیا جعفر رضی اللہ تعالی عنہ ایمان روڑو ٹولو الحمدللہ پا کشرانو نوجوانانو کی علی شیر خدا او بیاد داس عمر چی دا شلون عمر لک سوا دے او دا درشن عمر کم دے دا بے جعفر رضی اللہ تعالی عنہ دے چی دے بے ایمان روڑو پا جناب رسول اللہ باندے عزیزانو پیغمبر علیہ السلام پا مکہ کی دیر زیاد دا خپل خاندان نمایوس بیاد نبی علیہ السلام دا جن اگا اہم رفیقا بی بی خدیجہ رضی اللہ عنہ دا نبی علیہ السلام دا ترد وفات نباد بیاغا وفات شویوا پا نبی علیہ السلام خبگانون راغلیو دیر زیادو او دا نبی علیہ السلام دا دی خبگانونو ختمی دو دا پارا اللہ جل جلالو خپل حبیب تا سیل ورکی اگی تا سیل دا معراج وی انشاءاللہ ٹیم پورشو خیر دیر آروانی جمعی تبا ما آیات مبارک داویلو سبحان اللذی اسرا بعبدہ بیان میں پدی آیاتو کو ہو اللذی ارسل رسولہو بالہدا و دین الحق لیظہرہو علی الدین کل وکفا باللہ شہیدہ محمد الرسول اللہ والذین معہو اشدہو علی الکفار رحماء بینہم
تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجيل داد خپون نخي داد بدن نخي داد بدن د صحابه او نقشي دا تورات کیوي دا انجيل کیوي دا زبور کیوي نو الله فرمائي ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجيل عزیزانو نما پدی آیات بیان کو انشاءاللہ العزیز را روان جمعی تا بیان زمونگا اگر با انشاءاللہ پا شب معراج باندی وی او کوشش دا کو چی دا معراج واقعا انشاءاللہ منگا دیو جمعہ باندی دا سرن امنی سو انشاءاللہ او دا نبی علیہ السلام و سلام اسمان تا رسیدل او دا اسمان نو واپس راتلل مکی مکرمی تا انشاءاللہ چی منگ طول بیان دا خودی پا امداد سرا دا خودی پا رحم سرا با انشاءاللہ دا منگ پا یو جمع بانی برابر او بیا نور واقعات دا نبی علیہ السلام چکم سفرون دی نو آغا بیا پا نور واقعاتو کی اسم رازی ابا انشاءاللہ بیا امداد سے بیانو خود نبی علیہ السلام اغا سفر چی دا بیت اللہ نا بیت المقدس تتلو پا لارکی جی سشوی دی دا با بیانو با مسجد اقصا کی جی سشوی اغا با بیانو انشاءاللہ او بیا چی دا حضور علیہ السلام دا انبیاء و سر ملاقاتون شوی دا ببینو انشاءاللہ او بیاد نبی علیہ السلام لنبی اسمان دویم اسمان درم سلورم پنزم شپگم وم او دارن چکم دے صدرت المنتحہ او بیا لا مکان کی دا اللہ سر راز او بیاد حقیزن واپسی راتلل دا منزون مسلبہ چی دا پنزوس او بیا پنزو والی پاتیشو انشاءاللہ نو که اللہ پاک امداد و نصرت وی زمانگا استاس جوندو انشاءاللہ راروان جمعی تبا دا معراج مفصل واقعہ بینو و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین